قصة كيرلا بقلم الشاعر شرف الدين الفاروقي في باحة المتقارب <applause> बिलादी हबीबा अहलि किरामुन् व हिन्दु व मुस्लिम् यैशु इलाही, बलादुल् कथीरी, त ओ ونورا خليلا أتانا كذوب لئيم في ليما يريد فسادا وفرقا ضئيلا حسودا علوفا يقول مبينا

صداقا حميما ألوفا أنوسا فجاءوا حسولا كلام بحق علام عزيز فما لم يكرم كذوب جميلا فاسست هِنْدٍ أَرَادُ فَسَادًا وَالتَّفْرِيقَ بَيْنَا دِيَانِ أَخِلَّا يُثِيرُ الْعَدَاوَةَ جُنُونٌ سَرِيرٌ لَدَيْكُمْ صفاهم حماق صيالا قتلتم كثيرا كاخلاق فقر بلبس وطعم قتلتم قبيلا ايا اهل سندي فقلتم جهادا فحالا تقول ملاما طليلا ايا اهل سَنْغِي فَقِيفُ افيك قتالا ظهيرا ظلوما عظيلا وكم من اديب हकिमिन् अमीरिन्तु बला बि हबीबी अहलि किरमीशु जी अनफि जलीला بلادي اتيت سرورا حنونا نعيش قلادا نفيسا هلالا صديقي نعود قديم زمان نفيض كراما إِخَاءٌ عُسُولًا